ائين هن جي ٽلن ۾ محبت غريب اچي هن جو پاسو وتائين. فقير ڏئي خبر، جن فقير جيڪڏهن پڇ سڌو ڪيئيس، چئين حاضر محبت غريب، منهنجو پڇ مئون هٿ نڪري ئي نه ٿو، مان پو پڇ جيسين سڌو نه ڪندس تيسين نه ٿو وڃي سگهان. تون وڃي پنهنجا ڪم ڪار ڀلي ڪر. جن فقير ڇا ڪيو، نظر ڪيون بيٺو هجيس، هينئن مئل پنڌ جو گهر کان نڪري هليو ويو. جن فقير جي هن تي نظر جو پئي ته هاڻي هي پري ويو آ، مون کي به نه ڏسي سگهندو، اول ڪڍان پڇ مئون هٿ ته سڌو ٿيو يا نه ٿيو. پڇ مئون جو هٿ ڪڍيائينس، ڪتي جي پڇ مئون هٿ جو ڪڍيائين ته ڪتي جو پڇ اهو ساڳو ئي وينڊ ڪري بيهي رهيو. هن سوچيو، هن جو وينڊ ڪڏهن به سڌو ڪونه ٿيندو، هاڻي منهنجا واعدا اقرار ختم ٿي ويندا. اسان کان وڌڪ جنهن فقير ڏس پنڌ ڏنا، اهو ته اسان کي ٻڌي ڇڏيندو وڻن سان. جنهن جي ڪري اسان هينئر هٿ ڪڍي وڃي جبل جون ٽڪريون وسايون، هي تر جهنگ ڇڏيون هليا وڃون. جيڪي منهنجي به هٿ ۾ آهن انهن کي به اطلاع ڏيان ته جيڪو فقير الله لوڪ اسان جي مٿئون آ، اسان جنن ڪيڙن کي به نٿو ڇڏي سگهي، هتئون نڪري ڀڄڻا ته ڀڄو، هي وڻ ٽڻ ڇڏيو، هي جهنگ جهر ڇڏيو، جبل جون ٽڪريون هلي وسايو. ڪتي مئو هٿ ڪڍي هي جو ڀڳو، سڀني پنهنجي قوم کي ٻڌائي، جنن قوم کي، ۽ انهن کي روانو ڪري جبل تي هليو ويو. سائين جيڏي مهل محبت غريب انهي جاء تي اچي ته ڪتو بيٺو آهي، ساڳو ئي پڇ هيئن وينڊ ڪيون، چئين ته جن فقير الائي ڪاڏي ويو. هيڏي هيڏي ڏٺئين، نظر ڪونه چڙهيس. هتئون روانا ٿيو، سڌو انهي وڻ هيٺئون، جاٿئون فقير الله لوڪ هن کي ملندو هو. اتي جو وڃي پهتو ته الله لوڪ فقير ملي ويس. چيس ته اي غريب مسڪين محبت ڏي خبر ڇا ٿيو جن فقير آهي يا ويو ڇڏي؟ چيائين سائين تو وارو چوڻ ڪنهن ۾ ڪتو ڌاريو ۾ انهي کي کارائي پياري ٻئي ڏينهن تي ڏنومانس وڃي ته منهنجو عرض اهو ئي آ ته ڪتي جو پڇ سڌو ڪر جيستائين نه ڪندي تيستائين مان به توکي نه ٿو ڇڏي سگهان. هاڻي هن ڇا ڪيو جو ٻه ٽي ڏينهن پڇ هن کان سڌو نه ٿي سگهيو. هن ڪي پنهنجا آزمتا ڪيا، هٿ ڪڍي ڏسيس پيو ساڳو وينڊ ڪتي جو. هاڻي چيائين ته هي محبت غريب، هي مون کي نه ڇڏيندو. پڇاڙيء فقير الله لوڪ سائينء کي خبر جي پئي ته اسان کي سڀني جنن کي وڻن سان بند ڪندو ٻڌندو. تنهن کان پوء لاشڪ ته هيء جوئي موراڳي فقير ڇڏيون هليا ويا آهن. چيائين، غريب جا ٻار، جاڏانهن جو آهين، تاڏي وڃ، پنهنجي ٻچن سان وڃي خوش وقت گذار، جنهن جي ڪري شڪرانو ڪري، الله سائينء جو نالو وٺي، روزو نماز وڃي ڪر، جنهن مئون اڳتي به تنهنجو توشو ٿئي، اڳتي به توکي فائدو پئي. منهنجا سهڻا سائين اسان توهان جا پرين پيارا غريب مسڪين منهنجو نالو جمن فقير ذات سولنگي وڌڪ لاء اسان مشتاق علي جي چوڻ موجب توهان کي هي جيڪي به اسان جا ٽوٽڪا ڳالهين جا آهن اهو ٻڌايون ٿا توهان کي چينلن جي وسيلي مشتاق علي توهان کي موڪليندو دل پسند ڪري اڳتي به توهان انهي کي ورندي ڏئي ٿا سگهو. السلام عليڪم. ورحمة الله منهنجا مالڪ سائين جهان جو خير.